قالوا إن يسرق فقد سرق أخ له من قبل فأسرها يوسف في نفسه ولم يبدها لهم قال أنتم شر مكانا والله أعلم بما تصفون۔ گوشتش کہ اگاں اشی ءَ دزی کتگ، گڑا اشی ءَ یک براتے ءَ ہم چد و پیش دزی کتگ۔ یوسف ءَ اے ہبر وتی دل ءَ داشت و آیانی دیم ءَ ظاہر نہ کت و گوشتی دل ءَ کہ شما سکیں سلیں مردم ئے و اللہ زبر سرپدیں ہرچی کہ شما بیان کنیت۔ لہتے مفسرین ءَ یوسف علیہ السلام ءِ بابت ءَ آئی ءِ گونڈی ءِ دزی ءِ لہتے قصہ نقل کتگ، بلے آ دراہ اسرائیلیاں کہ آیانی سرا یقین کنگ نہ بی، بلکہ ہمے صحیح گندگ ءَ کیت کہ یوسف علیہ السلام ءِ بابت ءَ آئی ءِ براتاں چہ حسد و کینگ ءَ دروگ بست و دزی ءِ نسبت آئی ءِ نیمگ ءَ کت۔